لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا وابعث فيهم رسولا قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد: سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله۔ جنہاں کوں درود پاک آندا ہے، انہاں پڑھ گھدے، ہݨ جیکوں نہیں آندا، او پڑھو۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه۔ شرماؤ نہ، پڑھو، الصلاة والسلام عليك يا رسول الله۔ جیندا روزہ ہے، او چپ رہو، باقی پڑھو، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله۔ ونڄ جبریلا اڄ گھن آ عرب دے شاہ کوں۔ ونڄ جبریلا اڄ گھن آ عرب دے شاہ کوں۔ ایویں ونڄ تے ول ہک ساہ دے وچ، ݙے گزرݨ مول نہ ساہ کوں۔ نہ دیر تھیوے، تھی میل ونڄے۔ نہ دیر تھیوے، تھی میل ونڄے، تے ملے آپ ملاپ دی جا کوں۔ جانباز جݙاں او فرش تے ڳئے، ٻیٹھا ݙیہداں یار دی راہ کوں۔ لاوارث ہاسے ایں جڳ دے وچ، تے ڳئے وارث آ ہݨ ݙر کائنی۔ محبوب تمامی امت دا، ݙتے بھیڄ خدا ہݨ ݙر کائنی۔ اڳے ݙر ہئی جو کیا تھیسی، اڳے ݙر ہئی جو کیا تھیسی، تے آئے محبوب خدا ہݨ ݙر کائنی۔ آندے قبر چ عامر پک تھی ڳئے، محبوب مٹھا ہݨ ݙر کائنی۔ ویسے 20 رجب توں گھن کے ہݨ تک پہلا مجمع ہے جیڑھا اتنا ستا ہویا ہے، کیونکہ لوگ تاں ایہے ہوندن جیڑھے سیاسی جلسے چ ہوندن، کوئی فرشتے تاں نہیں لہہ آندے۔ ایہے ہوندن نا، اتھاں چپ کریندے نہیں، اتھاں الیندے نہیں۔ گنگے کولوں پچھو جیڑھا زبان تے ہے لیکن ٻول نہیں سڳدا، دل اچ کتنا ارمان ہن کہ کاش زبان ہووے ہا، ٻولاں ہا میں۔ اللہ ساکوں ݙتی ہے، اوں زبان دا شکر ادا کریندے ہوئے سوہݨے نبی دا ذکر سݨدے ہیں، اچی آواز ذرا سبحان اللہ۔ اول تاں آخر بزرگاں کوں چھوٹ ہے، بیماراں کوں چھوٹ ہے، لاچاراں کوں چھوٹ ہے، باقی الاؤ ذرا۔ حضرت جبریل کا یوں آنا جانا اور ہے۔ اے تہاݙا ٻولݨا ہی ساری تقریر ہے، اچی الاؤ ذرا۔ تساں ٻولیندے آسو تے کھلدا آسی سینہ۔ حضرت جبریل کا یوں آنا جانا اور ہے، طالب و مطلوب کا ملنا ملانا اور ہے، طالب و مطلوب کا ملنا ملانا اور ہے۔ جانا موسیٰ کا کجا، جانا محمد کا کجا۔ جانا موسیٰ کا کجا، جانا محمد کا کجا، اپنا جانا اور ہے، اس کا بلانا اور۔ اللہ اکبر۔ یا رسول اللہ، حق چاہیے۔ یا علی، زندہ باد۔ اپنا جانا اور ہے، رب کا بلانا اور ہے۔ طور پر حضرت موسیٰ نے دیکھی ایک جھلک۔ طور پر حضرت موسیٰ نے دیکھی ایک جھلک، عرش پر رب نے بلایا، عرش پر سامنے بٹھا کے جلوہ دکھانا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ عرش پر سامنے بٹھا کے جلوہ دکھانا اور ہے، عرش پر سامنے بٹھا کے جلوہ دکھانا اور۔ اللہ تعالیٰ دی حمد، کروڑاں درود و سلام حضور سرور کائنات، فخر موجودات صلی اللہ علیہ وسلم دی ذات تے ہدیہ سلام دے بعد اڄ دی بابرکت محفل، نورانی، ایمانی، عرفانی محفل، میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذکر دی محفل ہے۔ دل دعا ہے کہ اللہ تعالیٰ میݙا تہاݙا آوݨا، مل ٻاہوݨا، سݨنا، سݨاوݨا اللہ پاک قبول و منظور فرماوے۔ آپ حضرات کافی دیر توں ایں جلسے دی کارروائی سماعت کریندے پئے ہو۔ تہاݙے سامݨے خطیب اہل سنت، سرمایہ اہل سنت، شیر اہل سنت، حضرت علامہ مولانا قاری محمد سلیم گولڑوی صاحب اپݨے ملفوظات تہاݙے تک پہنچیندے پئے ہن حضور دے فرمان دی صورت وچ، اور آپ اپݨے علمی انداز وچ، اپݨے خوش الحان انداز وچ حضور دا ذکر سݨائے نے۔ دلی دعا ہے اللہ تعالیٰ انہاں دا سݨاوݨا تے تہاݙا سݨنا قبول و منظور فرماوے۔ دائیں بائیں علماء موجود ہن، میں انہاں دے اسماء گرامی توں واقف کوئی نہیں، پہلی ملاقات ہے، لیکن اے حقیقت ہے جیندی محفل وچ آئے ہیں، او سرکار ڄاݨدے وی ہن، پہچاݨدے وی ہن، سنڄاݨدے وی ہن۔ اور جتنا احباب تساں تشریف فرما ہو، قابل عزت ہو، صد احترام ہو، اللہ پاک تہاݙی حاضری کوں رب کائنات قبول فرماوے۔ بانیان محفل جنہاں نے اے سوہݨا اے پنڈال سجائے، نبی پاک دے میلاد دی خوشی اچ، سرکار دے ذکر دی خوشی اچ، اتنا دعا ہے کہ جیویں انہیں اللہ دے محبوب دی محفل کوں سوہݨا سجائے، اللہ انہیں دا اندر ٻاہر ظاہر باطن اللہ روشن فرماوے اور اہل و عیال دی خیر فرماوے، اللہ انہیں دی زندگی اچ برکت عطا فرماوے، اللہ بن منگے عطا فرماوے۔ یا تاں تہاکوں منگݨ کولوں میکوں اختلاف لڳدے، یا تساں شاید آمین نہیں وے آکھݨا چاہندے، یا کوئی میرے نال کوئی مسئلہ تاں کائنی، کیونکہ میں اپݨی ذات دی ڳالھ تاں کرݨی کائنی۔ بندہ ہک ٹپیا ڳلی چوں تے ٻڈھڑی ٻیٹھی ہئی، ہتھ مریندی ڳلی وچ۔ او پچھا، "اماں کیا ٻیٹھی کریندی؟" آکھیا، "بس سوئی ڳولیندی ٻیٹھی۔" "اچھا، رلی کتھاں؟" آکھیا، "پتر، اندر رلی ہئی۔" "تے اماں ٻاہروں کیوں لبھدی؟" آکھیا، "اندر اندھیرا ہے، ہیں واسطے لبھدی ٻیٹھی۔" تساں او اندھیرے وچ تے کسا نہیں لبھدے ٻیٹھے، کم سے کم سبحان اللہ تے آکھ سڳدے ہو۔ اے فری the ہے، بالکل مفت ہے، کوئی خرچہ کائنی، پرچہ ہی کائنی۔ خدا نہ خواستہ تھی پوے تے سرکار دی غلامی اچ مرنا ہی غلامی اچ قبول ہے تے جیوݨا ہی قبول ہے۔ ایویں ہے نا سائیں؟ ہاں۔ کیونکہ اے بزرگ اکثر جیڑھے نا ساݙے سر دے تاج ہن، محفل وچ آ کے تے بالکل خاموش تھی ٻہندن۔ اللہ تعالیٰ ہنیں دی ٻئی لمبی عمر کرے۔ میں تاں اتنا پڑھے سݨے وی اتنا ہے کہ جیندے چہرے تے سفید وال ہن، اللہ اوندے کولوں حیا کرے۔ ایویں ہے نا؟ تے تساں ہی کجھ خیال کرو، سرکار دا ذکر چ زبان کوں کھولو۔ جیڑھی آیات بینات میں پڑھی ہے، اللہ دا قرآن ہے تے سوہݨے نبی دی زبان ہے۔ قرآن رب دا ہے، زبان مصطفیٰ دی ہے۔ ڳالھیں ہی زبان توں ݙوہائیں تھیندن، ہی زبان توں خدا ہی ٻولیندے تے ہی زبان توں مصطفیٰ ہی ٻولیندے۔ ایہا زبان کھلے تاں قرآن بݨدے، ایہا زبان کھلے تاں مصطفیٰ دا فرمان بݨدے۔ جیلے ہوندی مرضی آوے، اوہی اتھوں ٻولیندے، جیلے محبوب دی مرضی آوے، اوہی اتھوں ٻولیندے۔ جیڑھا کجھ میکوں سمجھ آئے، میں تفاسیر دے اندر پڑھے کہ اس تے کل دے معنی صوفیانہ ترجمہ پیا کرنا، صوفیانہ انداز وچ پیا ݙسینا کہ اس دا معنی اے تھیندے کہ محبوبا، جیڑھا کجھ گزرے، تہاکوں تاں یاد ہے نا؟ اذ اخذ اللہ میثاق النبیین، محبوب تہاکوں یاد ہے نا؟ تے پتہ لڳے محبوب کوں ساریاں ڳالھیں محبوب دے سامݨے کیتیاں ڳئین، ہر شے محبوب دے سامݨے بݨائی ڳئی ہے۔ تے صوفیانہ قل دا ترجمہ صوفیاء کرام کیتے، فرمائے قل دا معنی تھیندے کہہ دو، آکھو، حکم کرو، محبوبا تساں ہی ٻولو۔ تے صوفیاء نے اے ترجمہ کیتے کہ قل دا معنی ہک اے وی تھیندے کہ رب فرمان اپݨے جاری کریندا آندے، کریندا آندے، کریندا آندے، حکم احکام آندے پئن، ول رک کے فرماندے، محبوبا ہݨ توں ہی ٻولیسیں۔ ٻولو تاں سہی۔ ٻولو تاں سہی۔ پچھلے تساں ہی ٻولو ذرا۔ قل دا معنی صوفیاء کرام نے کیتے، فرمایا محبوبا ہݨ توں ہی ٻولیسیں یا کیا؟ تے رب تے اپݨے محبوب دے مٹھڑے ٻول سݨدے۔ تے دنیا دا طریقہ وی ہوئے، جیلے محبوب ٻولے، ٻیا محبوب اوندی اکھ وچ اکھ پا کے، اوندے چہرے تے نظر ڄما کے، میں تاں اتنا پڑھے جیڑھا میرے علم وچ آئے کہ جبریل امین قرآن پاک 23 سال دے عرصے وچ گھن کے آئے، 6666 آیتاں ہن قرآن دیاں، اگر ہک ہک آیت وی گھن کے آیا ہوئے، بالفرض ہک ہک آیت وی گھن کے آیا ہوئے تے 6666 چکر لڳدن، لیکن ایں کوئی نہیں کہ ہک ہک آیت گھن کے آیا ہوئے، ہک ہک سورت گھن کے آئے، کئی کئی آیتاں وی گھن کے آئے۔ لیکن جیویں استاد محترم بیان پئے کریندے ہن، مسلم شریف وچ میں پڑھے، 24000 مرتبہ نبی پاک دی بارگاہ وچ جبریل امین آئے، کہیں دی بارگاہ وچ ہک، ݙو، چار، 10، 20، 40، 50، لیکن حضور دی بارگاہ وچ 24000 مرتبہ جبریل امین آئے۔ علماء نے لکھے، صوفیاء نے بیان کیتے کہ جیہو جئی رات جبریل امین مصطفیٰ دے دربار وچ آئے، کݙہیں آیا ہی کائے نہیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، علماء اہل سنت۔ توجہ ہے؟ فرمایا، 24000 مرتبہ جبریل دا آوݨا ونڄݨا ہک پاسے، معراج والی رات مصطفیٰ کوں جڳاوݨا ہک پاسے۔ ٻولو تے سہی۔ اساں تقریر کر کے نہیں موئے تے تہاکوں وی الحمدللہ کجھ نہیں تھیندا۔ اچی آواز ذرا سبحان اللہ۔ اے ادائے مصطفیٰ ہے کہ جب تک بکے نہ تھے کوئی خریدتا نہ تھا، آقا آپ نے خرید کر انمول کر دیا۔ ول ݙٹھا نہیں وے رضوی صاحب کوں کہ کیویں دربار مصطفیٰ چ وکے تے بلے بلے تھی ڳئے۔ جیندا مل دربار مصطفیٰ چ لڳے، ول ایں لڳدا ہوندے۔ کہیں دی رشتہ داری نہ ہئی، کہیں دا خاندان دا رشتہ نہ ہئی، کہیں دی برادری دا رشتہ نہ ہئی، کہیں دا وستی وسیلے دا رشتہ نہ ہئی، کہیں دا شہر دا تعلق نہ ہئی۔ ملک دے کونے کونے چوں بلکہ ٻاہر چوں وی لوگ آئن، آ کے شرکت کیتی، ݙسا ڳئے، جب تک بکے نہ تھے تو کوئی پوچھتا نہ تھا، آقا آپ نے خرید کر انمول کر دیا۔ جیڑھا دربار مصطفیٰ وچ وک ڳئے نا، اوندی شان ایویں ہے۔ 1450 سال بعد خادم حسین دی شان کیا ہے؟ اے خادم حسین دی شان ہے، امام حسین دی شان کیا ہے؟ حسین دے خادم دی شان ہے، امام حسین دی شان کیا ہے؟ اچے الاؤ۔ شالا مدینے ونڄو، تھکے ٻیٹھے ہو۔ توجہ ہے تہاݙی؟ 1450 سال بعد حسین دے خادم دی شان اے ہے، خود امام الشہداء دی شان کیا ہے؟ رب دا قرآن میں عرض پیا کرنا ہم، میں جیڑھی آیت پڑھی ہے، اے ابراہیم علیہ السلام دی دعا ہے۔ تے 2500 سال بعد پہلے ابراہیم علیہ السلام نے رب دے گھر وچ کھڑ کے ایہا دعا منگی ہے۔ تے دعا اتنا حسین ہئی، اتنا حسن و جمال والی ہئی کہ اللہ نے سوہݨے دی ادا کوں رب دا قرآن بݨا چھوڑیا۔ دعا منگݨ والا خلیل اللہ ہے، آمین آکھݨ والا ذبیح اللہ ہے، جتھ دعا منگی ہے او کعبۃ اللہ ہے، تے جیندے کول منگی او رب العلا ہے۔ نوح علیہ السلام توں بعد، نوح علیہ السلام توں بعد اللہ اپݨے گھر دی تعمیر کراوݨ دا انتخاب جیڑھا ہے، او ابراہیم علیہ السلام دا کیتے۔ میں اپݨا گھر بݨواوݨا ہووے، تساں اپݨا گھر بݨاوݨا ہووے، پسندیدہ مستری ڳولیندے وے۔ اگر او آکھے، "میاں ٹائم کائنی"، آہدن، "میاں تیرے کول جݙݨ ٹائم ہووے، توں ݙسا، بݨواوݨا تیرے کول ہے۔" تے رب نے اپݨے گھر دا انتخاب ہی ابراہیم علیہ السلام کولوں کرائے۔ ول کتنا سوہݨا موقع ہے کہ ابا مستری ہے، او وی نبی ہے، جیڑھا مزدور ہے، او وی نبی ہے۔ منگݨ والا وی نبی، آمین آکھݨ والا وی نبی۔ تے رب نے سوہݨی دعا کوں سوہݨے انداز وچ رب اپݨا قرآن بݨائے۔ قیامت تک جب تک قرآن پڑھیندا رہسی، ابراہیم دی دعا دا ہی ذکر وی تھیندا رہسی، بیت اللہ دی تعمیر دا ذکر وی آندا رہسی، تے جیندے واسطے منگے سی، اوندی شان ہی بیان تھی۔ ہیں واسطے اللہ دا قرآن فرمیندے، ربنا وابعث فیہم رسولا۔ پچھلے تساں ہی الاؤ۔ ابراہیم علیہ السلام دعا منگی، اللہ بھیج ݙے، وابعث فیہم رسولا۔ اللہ اوں مقدس رسول کوں بھیڄ۔ رسولا منہم، اللہ ہنائیں دے وچ بھیڄ، ہنائیں دے وچوں۔ ربنا، وابعث فیہم رسولا۔ اللہ او رسول بھیڄ، عظمت والا رسول بھیڄ، شاناں والا رسول بھیڄ۔ رسولا منہم یتلو علیہم، اللہ ایسی شان والا رسول بھیڄ جیڑھا آ کے ہنائیں کوں تیریاں آیتاں سݨاوے، ہنائیں کوں آ کے جیڑھا تیرے کولوں پڑھ کے آوے، ہنائیں کوں سݨاوے۔ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمۃ۔ نظراں ایہو جیہاں گھن آوے، ایہو جئی طہارت والی نظر ہووے۔ اللہ ایہو جئی پاکیزہ نظر گھن کے آوے کہ جئیں تے نظر کریندا ونڄے، ہنائیں دا ظاہر تے باطن وی پاک کریندا ونڄے۔ ہک پاݨی ہے جیڑھا ظاہر دی پلیتی دور کریندے، لیکن نگاہ نبوت دا کمال ہے۔ جتھ جتھ نگاہ نبوت ویندی ڳئی ہے، حضور دی نگاہ نبوت دا کمال ہے۔ 100 100 سال دے کافر، 70 70 سال دے کافر، 50 50 سال دے کافر، جیڑھے کفر و تاریکی دے اندر ٻݙے ہوئے ہن، نبی دی نگاہ نبوت جو تھئی ہے، کلمہ ہی پڑھدے ڳئے، نبی دی غلامی اچ آندے ڳئے۔ ہیں واسطے مولانا روم رحمت اللہ علیہ فرمیندن، فرمایا، سارے جڳ دے آ محبوب مدنی مٹھا، ساری دھرتی تے رحمت ونڈیندا ڳیا۔ جیڑھے آندے ڳئے، کول ٻہندے ڳئے، سینے لا کے محمد رنگیندا ڳیا۔ جیویں رومی تے رحمت دی بھالی نظر، کوئی فارس تے آ کے پاوے قدر، کیویں حبشی تے کیتا ہے عشق اثر، ماراں کھا کھا کے کلمہ سݨیندا ڳیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ فرمایا، ویزکیہم ویعلمہم الکتاب والحکمۃ۔ اللہ جیڑھا تیں کول پڑھ کے آوے، نظراں ایݙیاں پاکیزہ گھن آوے، جیندے اتے نگاہ نبوت کریندا ونڄے، ہنائیں دا ظاہر تے باطن پاک کریندا ونڄے۔ جیڑھے رموز، اسرار، علم و حکمت، معانی، مطالعہ، فرمایا، سارے اللہ کریم محبوب جیڑھا تیں کولوں پڑھ کے آوے، اوہو امت کوں پڑھاوے، اور جیڑھے بے رستہ ہن، بے ہدایت ہن، اللہ انہیں کوں ہدایت دی ونڈیندا ونڄے، کلمہ پڑھیندا ونڄے، سینے نال لیندا ونڄے، اجڑے وسیندا ونڄے، روندے کوں ہسیندا ونڄے، رب نال ملیندا۔ فرمایا، ویزکیہم ویعلمہم الکتاب والحکمۃ، انہیں کوں حکمت سکھاوے۔ انک انت العزیز الحکیم۔ بے شک توں غلبے والا ہیں، حکمت والا ہیں۔ میرے مرشد کریم غزالی زمان تبیان القرآن دے اندر لکھدن، اللہ فرمائے، جبریل! جی رب جلیل۔ فرمایا، ونڄ میرا خلیل دعا کھڑا منگدے۔ ونڄ خلیل دعا کھڑا منگدے، اسماعیل ذبیح اللہ آمین کھڑا آہدے۔ ونڄ کعبے دے اندر ونڄ خوشخبری سݨائی آ، میرے نبی کوں سلام ہی ݙتی آ، میرے نبی کوں پیغام ہی ݙتی آ۔ اے میرا خلیل آ، میں تیری دعا قبول کر گھدی ہے۔ ایہو جیہاں عظمت والا رسول بھیجیساں، انہاں زمین آسمان، مشرق و مغرب، جنوب و شمال، تحت الثریٰ، عرش اعلیٰ، جنت دے اندر، فرمایا، کائنات دا کوئی ذرہ ایسا نہ ہوسی جتھ او محمد عربی دے چرچے نہ ہوسن۔ توجہ ہے؟ اچی الاؤ سبحان اللہ۔ فرمایا، ایہو جیہاں عظمت والا رسول بھیجیساں، ایہو جیہاں شان والا نبی بھیجیساں، کائنات دا کوئی کونا باقی نہ ہوسی۔ مسلمانو، ایک جناب والا، ہک ملک ایسا وی ہے، جیڑھا ملک دا آخری، کائنات دا آخری کونا ہے، چوٹی ہے، لیکن اتھاں ونڄ ݙیکھو اسلام دا پرچم کھڑا لہراندے، اللہ دے نبی دی شریعت موجود ہے۔ تے پتہ لڳا ابراہیم علیہ السلام دی دعا ہے، اللہ کریم او پیغمبر عطا فرمائے جیندا عرش تے وی تے فرش تے وی محمد عربی دا چرچا ہے۔ ول ای کیوں نہ آکھوں محبوب رب کونین دی شاہی پیا ٹھمکیندے کیویں۔ اللہ تاں صحیح یار، سبحان اللہ۔ محبوب رب کونین دی شاہی پیا ٹھمکیندے کیویں، جیویں رنگیا ہے رب ہوکوں او جڳ کوں رنگ لیندے۔ اے بعد اللہ دے ایہو، بعد اللہ دے ایہو کائنات دا مختار ہے۔ بعد اللہ دے ایہو کائنات دا مختار ہے۔ ہر مکان و لامکاناں وچ ایندا دربار ہے۔ ہر مکان و لامکاناں وچ ایندا دربار ہے۔ او ایں بے کنارے دا منڈھوں اروار ہے نہ پار ہے۔ جتھ جا ہووے یا نہ ہووے، نعلین پئی ویندے ایویں۔ توجہ ہے؟ جتھ جا ہووے یا نہ ہووے، نعلین پئی ویندے ایویں۔ تابع جیندے ہے بحر و بر۔ اللہ فرمائے، ابراہیم، او عظمت والا نبی پیا بھیجناں جیندے عرش فرش ݙوہائیں جگہ چرچے ہوسن۔ اور کوئی جن و انس فرشتے، کوئی مخلوق ایسی نہ ہوسی جیڑھے محمد عربی دا کلمہ نہ پڑھے۔ تابع جیندے ہے بحر و بر، ہووے جیڑھا شق القمر۔ تابع جیندے ہے بحر و بر، ہووے جیڑھا شق القمر۔ تابع جیندے ہے بحر و بر، ہووے جیڑھا شق القمر۔ ہووے جیندا اوں جا گزر، جبریل مارے جتھ نہ پر۔ او کملا نہ تھی کجھ ہوش کر، توں وی بشر سئیں وی بشر۔ توں ہور ہیں سئیں ہور ہن، توں ہور ہیں سئیں ہور ہن، سئیں ہور سݙویندے کیویں۔ اے میں تساں خوش نصیب ہیں، کوئی سمجھے اساں نبی دی تعریف کر کے جناب والا کوئی مقام تے کوئی عزت پئے پیندے ہیں۔ مسلمانو، اے نبی دی عظمت دا صدقہ ہے، جیڑھے ساکوں میکوں تہاکوں عزت تے شان ملی ہے، ورنہ او نبی دی عظمت تے شان تے مرتبے تے مقام جن و انس، انسان، حیوان، درخت، حجر، شجر سارے او نبی دا کلمہ پڑھݨ والے، او نبی دی عظمت، تعریف، شان، مرتبہ بیان تاں جانوراں کیتے، پتھر ہی ٻولن، لیکن انسان شہادت تیکوں ہے کہ توں اشرف المخلوقات ہیں۔ کہ دشمن دے ہتھ ان ٻول پتھریں کوں ٻلائے کلمہ پڑھائے۔ دشمن دے ہتھ ان ٻول پتھریں کوں ٻلائے کلمہ پڑھائے۔ دشمن دے ہتھ ان ٻول پتھریں کوں ٻلائے کلمہ پڑھائے۔ او توں من نہ من مرضی تیݙی، رب سجھ لہائے سئیں ول ولائے۔ اے لاݙلا محبوب ہے، اے لاݙلا محبوب ہے، تقدیراں بدلیندے کیویں۔ اور صابر لکھدے، صابر جے در توں ڈھہہ پویں، جیڑھا آ کے جھکے نا، او کھٹ ڳئے۔ ساری زندگی ابو جہل ݙیہدا رہ ڳئے، کلمہ نہیں پڑھیا۔ اویس قرنی رضی اللہ تعالیٰ ݙٹھا ہی کائنی تے سب کجھ پا ڳئے۔ صابر جے کر در ڈھہہ پویں، ول نال ہے لجپال ہے۔ در تے آئی اپݨی پرائی، خوشحال ہے غم ٹال ہے۔ تھکے تاں نہیں ٻیٹھے؟ یا ناراض تھئے ٻیٹھے تے ول اچی الاؤ سبحان اللہ۔ صابر جے کر در ڈھہہ پویں، ول نال ہے لجپال ہے۔ در تے آئی اپݨی پرائی، غم ٹال ہے خوشحال ہے۔ در تے آئی اپݨی پرائی، خوشحال ہے غم ٹال ہے۔ توں چور ہیں، سر زور ہیں، توں منگدے سئیں ݙیندے کیویں؟ اللہ اکبر و کبیرا۔ شاہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ مدارج النبوت دے اندر لکھدن، حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ کول روایت ہے۔ اللہ فرمایا، جبریل! جی رب جلیل مولا۔ فرمایا، ونڄ، میرا محبوب یاریں دے جھرمٹ اچ ٻیٹھے۔ اللہ تے سہی۔ حالی میکوں ذوق ہݨ پیا آندے، تہاݙا ذوق ختم تھی ڳئے۔ فرمایا، میرا یار، میرا محبوب، میرا ماہی یاریں دے جھرمٹ اچ ٻیٹھے، ایویں جیویں 14ویں رات دا چندر چمکے۔ ونڄ سلام ݙے، پیغام ݙے، سلام ݙیویں اور آکھیں، میرا حبیبا، اگر میں خلیل اللہ کوں خلیل بݨائے، تیکوں حبیب بݨائے می۔ ابراہیم علیہ السلام کوں خلیل بݨائے می، تہاکوں حبیب اللہ بݨائے می۔ تے ٻئی ڳالھ اے، جیڑھا میدان محشر اے، قیامت دا منظر اے، میں بݨائے تیں محمد دی شان ݙکھاوݨ واسطے۔ اور شاہ صاحب مدارج النبوت دے اندر لکھدن، فرمائے نے، جس رات نبی پاک صلی اللہ علیہ وسلم ایں دنیا تے تشریف گھن آئن، او رات آئی ہے، ہو رات اٹھ، ٻکریاں، بھیݙاں کوئی ٻڑکدیاں نہ ہن، ٻولیندیاں نہ ہن، با با نہ کریندیاں ہن، بلکہ عربی دے اندر محمد کریم دیاں نعتاں کھڑا پڑھدا ہن۔ عربی دے اندر محبوب دیاں نعتاں کھڑا پڑھدا ہن۔ اے اٹھ کوں کئیں ݙسائے؟ آوݨ والا نبی اے۔ اے بھیݙیں کوں کئیں ݙسائے؟ اے نبی اے۔ ٻکرے کوں کئیں ݙسائے؟ اے نبی اے۔ اے ملا، کوئی شرم کر، حیا کر۔ اٹھیں کوں پتہ لڳ ڳئے، ٻکرے کوں پتہ لڳ ڳئے، بھیݙیں کوں پتہ لڳ ڳئے، اے آمنہ دا لال اے، اے نبیاں دا سردار اے۔ ہݨ اے وی نبی دی عظمت دے اندر، عظمت دے اندر، شان دے اندر ٻولن۔ ول میں آکھاں، ہنائیں کولوں تاں او چنڳے ہن، جیڑھا نبی دی آمد تے نعتاں کھڑے پڑھدے ہن۔ اے کوئی فرضی ڳالھ نہیں، کوئی حکایت نہیں، کوئی جملہ نہیں۔ ونڄ کے ݙیکھو، مدارج النبوت دے اندر علماء موجود ہن، تائید کریسن، دعا ݙیسن۔ حضرت عباس فرمیندن، میں کناں نال سݨیے وی، کعبے چوں آواز پئی آندی اے، اڄ او نبی آ ڳئے جیڑھا کعبے کوں وساوݨ والا ہے، کائنات کوں رنگ لاوݨ والا ہے۔ اپݨے کناں دے نال میں سݨیے وی، ٻکریاں، بھیݙاں خوشی دے ترانے ودے پڑھدے ہن اور آہدے ودے ہن، آ ڳئے، آ ڳئے، مصطفیٰ آ ڳئے، آ ڳئے، آ ڳئے۔ ول غزالی زمان میرے مرشد کریم فرمیندن، فرمائے، جلوۂ والضحیٰ دیکھتے رہ گئے، جلوۂ والضحیٰ دیکھتے رہ گئے۔ میں او منظر بیان کراں، حضور دی آمد توں پہلے کیا ہئی؟ توجہ ہے؟ حضور دی آمد توں پہلے اماں ابے دی عزت دا پتہ نہ ہئی، بھیݨیں بھرا دی عزت دا پتہ نہ ہئی، بیٹیاں دی شان دا پتہ نہ ہئی۔ اوہے مومن جیڑھے بعد اچ بݨین، پہلے کافر ہن۔ جناب والا، جنہاں کلمہ نہیں پڑھیا، ہنائیں وی اپݨے قصے بیان کیتے۔ حضرت دحیہ کلبی نے جیویں بیان کیتے، جیلے بیٹی دی شان نہ ہئی، ٻچی ڄمیا، زندہ درگور کر ݙیوے ہا۔ لیکن حضور آئین، اے ݙسائے لوگو، جیڑھی ٻچی گھر ڄم پووے، اے جناب والا عیب نہیں، اے عیب نہیں، کیونکہ میں وی بیٹیاں والا، میری بیٹی او بیٹی ہے جیڑھی جنت دی عورتاں دی سردار ہے۔ توجہ ہے؟ حضور نے آ کے ݙسائے بیٹی بھرا واسطے غیرت، اور جناب والا بیٹی بھرا واسطے غیرت ہے، ابے واسطے رحمت ہے جناب والا، اور جناب والا گھر آلے واسطے غیرت ہے۔ او مسلمانو، میرا نبی آئے، قدم ٹکیندا ڳئے، اڄڑے وسیندا ڳئے، ویہڑے کوں رنگ لیندا ڳئے۔ اے کئیں ݙسائے بیٹی دی شان کیا ہے؟ اے کئیں ݙسائے کہ بھیݨ دی عظمت کیا ہے؟ اے کئیں ݙسائے اماں اماں دی عزت کیا ہے؟ اے کہیں ݙسائے ابے دی عزت کیا ہے؟ اے ہوں مدنی کریم ݙسائے۔ جیلے آپ اپݨی اماں دے پیٹ وچ ہن، جیلے ابا وفات پاتی ہے، 6 سال دی عمر آئی، میرے نبی دی اماں وصال پاتے نے، لیکن او محمد کریم جتنا اپݨی اماں تے ابے دی عزت مقام بیان کیتے نے، کتنا کہیں بیان کیتی کائنی۔ آپ فرما ڳئن، ݙسا ڳئن، لوگو، ابے دی پیشانی جنت دا دروازہ ہے، تے اماں دے پیریں دے تلے جنت ہے۔ تھک پئے ہو؟ اچے لاؤ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ توجہ، توجہ۔ اے کہیں ݙسائے؟ میرے مدنی کریم ݙسائے۔ اڄ جناب والا جوان بھل ڳئن، میڈیا دے اندر رل ڳئن، سوشل میڈیا دے اندر رل ڳئن، دنیا دے رسم و رواج دے اندر رل ڳئن، اپݨے غیراں کوں اپݨا تے اپݨے کوں پرایا چا بݨائے نے۔ چٹی ݙاڑھی والا ابا رستے ٻیٹھا ݙیہدے کہ پتر آسی، کوئی ڳالھ کرݨی ہے، پتر پروفیسر بݨے، پتر ڈاکٹر بݨے، پتر وکیل بݨے۔ او کملا، شاید سمجھے اماں دے پیٹ چوں وکیل بݨے، اماں دے پیٹ چوں پروفیسر بݨے۔ نہیں، نہیں، نہیں۔ اے اوہو ویلا آئی، یاد کر، جݙاں اپݨی غلاظت آپ نہ دھو سڳدا ہاویں، اپݨے کپڑے آپ نہ بدل سڳدا ہاویں۔ ساری رات اماں جھولی چ پا کے پکھے جھلیندی رہ ڳئی ہے۔ تیرے جناب والا ݙکھ دے اندر روندی رہ ڳئی ہے۔ ابا مزدوریاں کر کر کے اپݨے ہݙیں دا خون مکا کے تیکوں پالیسی، روٹی دا اہتمام کیتے سی، تیکوں سوہݨے سوٹ پوائے سی، آپ پھٹے پراݨے کپڑے پاتے سی۔ میرا ٻچہ پھٹے پراݨے کپڑے نہ پاوے، کہیں سکول شرمندہ نہ تھیوے، کہیں محفل دے اندر شرمندہ نہ تھیوے، یاراں دوستاں دے وچ سر جھکا نہ تھیوے۔ او جئیں اپݨی زندگی کوں ختم کر کے تیری زندگی چ خون پاتے، اڄ او ٻڈھڑا تھئے، توں جوان تھئے، تیرے اکھیں دا نور ودھے، اوندے نور گھٹے، تیری کمر سدھی تھئی ہے، اوندی کمر جھک ڳئی ہے، تیری جوانی چڑھدی آئی ہے، اوندا ٻڈھیپا آندا ہے۔ آہدے ابا توں بھولا تھی ڳئے، عقل کم نہیں کریندی، تیکوں سمجھ نہیں آندی، توں کیا ٻیٹھا آہدیں؟ او کملا، جݙاں تیکوں ٻولݨا نہ آندا ہا، ٻولݨا ہی نہ ہے۔ ول میں کیوں نہ آکھاں؟ توجہ ہے؟ توجہ ہے؟ کہ دل دی خوشی، دل دا سرور، وے ہوندی بہار پیو ماء دے نال، کدی ہسدے ہاسے، اے وسدے ہاسے، وے خوشیاں ہزار پیو ماء دے نال، کدی ہسدے ہاسے۔ اللہ اکبر، غنی کبیرہ۔ میں خانیوال ڳیا، خانیوال میں ہک سال میلاد پڑھݨ واسطے ڳیا۔ بابا آئی جیندا ناں ملک شمل الدین آئی، اوندا ناں اصل شمس الدین آئی، اوکوں شمل الدین آہدے ہن۔ ہک سال میں میلاد پڑھݨ ڳیا، اوندے کولوں مہران کار تے ڈیرے داری تے زمین آئی۔ 2 سال بعد میں دوبارہ ڳیا، کار وک ڳئی ہے، ڈیرے داری جناب والا بچی ہوئی۔ میں کہ بابا، کار گھن ڳئی ہے؟ آہدے شاہ صاحبا، سیدا، میں کار ویچی ہمی، اپݨے پتر دا داخلہ بھرݨا ہمی، اخراجات پورے نہ تھیندے ہن، ہیں واسطے کار ویچی ہمی۔ ول جو 3 سال بعد میں ڳیا، ول ہوں ٻڈھڑے کوں روندا ݙٹھے۔ میں کہ بابا کیا تھی ڳئے؟ حاجی صاحبا، آہدے پترا ݙساواں کیا، جیڑھی کار ویچ کے محنت مزدوریاں کر کے پتر کوں پڑھائے ہمی، ہݨ 6 مہینے تھی ڳئے، اسلام آباد ڳیا ٻیٹھے، آہدے ابا، میکوں ٹائم کوئی نہیں، دوستاں دی گیدرنگ زیادہ ہے، ہیں واسطے آ نہیں سڳدا۔ آہدے جیکوں خون پسینہ لائق کر کے ݙینہہ رات پالے می، اڄ آہدے ٹائم کائنی۔ او کملا، اللہ دا قرآن پیا فرمیندے، ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا۔ اللہ توں بعد کہیں دا عبادت دا حق ہے، خدمت دا حق ہے، تاں او اماں ابا والدین ہن۔ توجہ ہے نا؟ اڄ ٻڈھڑا آپ ٹر پئے یونین کونسل اچ، آہدے چار پتر، دھیریں ہن ہی کائنا۔ دھی کوں مویا لکھوائی ٻیٹھے، پتریں کوں جائیداد ناں کرائی ٻیٹھے، مر کے قبر چ ونڄݨے یا کائنا؟ مر تے ہی منہ تے مٹی آوݨی ہے۔ کیا جواب ݙیسے حضور کوں؟ جیڑھے سینے چوں کھیر پتر پیتے، ہوں سینے چوں کھیر بیٹی پیتے۔ رب اوندا حق ہی رکھے، اوندا حق ہی رکھے۔ رب ݙیندے، توں کھسینیں۔ رب حق ݙیندے توں کھسے نہیں، مر کے منہ تے مٹی آوݨی، کیا جواب ݙیسیں حضور کوں؟ چند ٹکے دی زمین ہے، پتر دا حق ݙتی وی نہیں، دھی دا حق کھادی وی نہیں۔ نہ حاجی صاحب ہے، نہ خان صاحب ہے، نہ چوہدری صاحب ہے، نہ قریشی صاحب ہے۔ اوئے نہ، سب ذاتاں اتھائیں رہ ویسن، ہک کلمے دا رشتہ باقی رہسا۔ ول پچھسی حضور، تیری خاطر بازاراں وچ رناں، تیری خاطر میں یاراں وچ رناں، توں کیا کر کے آئیں؟ توجہ ہے؟ اتھاں دا پتہ کائنی، سارے علاقے تے ایہو رواج تھیا کھڑے۔ شاہ جمال وچ پٹواری کوں آپ لکھوائی آندن، ابا دھیری ہے نہیں کہنا۔ ول مزے دی ڳالھ ہے، پوتری اسلام آباد ہے، پتر لاہور ہے، پتر کراچی ہے، کھٹڑے دی وارث تاں دھی ٻیٹھی ہوندی ہے۔ پاوا پکڑ کے روندی او ٻیٹھی ہوندی ہے، ابا توں ہاویں تاں دروازہ کھلا ہئی، پتہ نہیں بھرا کل آوݨ ݙیندن یا کائنا، پتہ نہیں بھرا کل روٹی دا پچھدن یا کائنا۔ اور عید دا موقع ہووے، چٹی ݙاڑھی والا بابا آپ سوٹی ہتھ وچ پا کے دھی کوں عید پیا ݙیوݨ ویندا ہوندے۔ کھٹڑے دی وارث دھی ہے، رووݨ والی وی دھی ہے، محبت کرݨ والی دھی ہے۔ جیڑھے بھرا کوں کپڑے استری کر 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 کے سکول پڑھائے نے، اڄ اوہ بھرا کھڑا آہدے ہک مرلہ ہی حرام ہے، تیکوں کیوں ݙیواں؟ توں لوکیں کوں ونڈ ݙیسیں۔ او جیکوں بھیݨ ݙتی ہے، او لوک ہن؟ او لوک ہن؟ جسم دا ٹکڑا ݙے ݙتے وے، باقی رہ کیا ڳئے؟ رب حق ݙتے، توں ݙے، تیکوں کیا، او جݙے مرضی کرے۔ توجہ ہے؟ ناراض تھی ڳیو؟ اللہ اکبر، غنی کبیرہ، اے سارا معاشرہ ہے۔ حضور نبی کریم رحمت للعالمین دی بارگاہ اچ ہک اعرابی ہے، یا رسول اللہ، دنیا والے سارے جہاد تے پئے ویندن، تلواراں چائی ویندن، نیزے چائی ویندن، اسلام دی سربلندی واسطے میکوں اجازت ݙیو ہا۔ یا رسول اللہ، میں ونڄاں ہا۔ آپ فرمائے نے، کیوں وینے؟ سئیاں، اسلام دی سربلندی واسطے، ویساں جام شہادت دا جام پیساں، جنت مل ویسی۔ نبی پاک فرمائے، تیری اماں، تیرا ابا زندہ ہے؟ جی یا رسول اللہ۔ فرمایا، جیویں او جہاد تے پئے ویندن، اتھ ونڄ کے لڑسن، کٹیسن، مریسن، جسم توں سر توں تن توں جدا تھیسی۔ فرمایا، اتھاں ونڄ کے جناب والا، اے جنگ لڑسن، جسم دے ٹکڑے ٹکڑے تھیسن، ضرباں کھاسن، ٻچے یتیم تھیسن، بیوہ جناب والا بیوہ تھیسی۔ او جیڑھا ثواب ہونکوں ملݨے، جنت دا حقدار او بݨݨے، لوٹ ونڄ گھر اپݨے۔ فرمایا، اپݨے اماں ابے دے پیر گھٹ، او جان ݙے کے جنت دا حقدار ہے۔ توں اماں تے ابے دے پیر گھٹ کے ہوں جنت دا حقدار ہے۔ توجہ ہے؟ توجہ ہے؟ فرمایا، اماں ابے دے پیر گھٹیاں۔ فرمایا، جیویں او جنت دا حقدار بݨے، اوویں توں وی جنت دا حقدار بݨے۔ او جان ݙے کے جنت دا حقدار پیا بݨدے، توں اماں ابے دی خدمت کر۔ ایہو اللہ دا قرآن فرمیندے، ایہو نبی دا قرآن فرمیندے۔ فرمایا، ربنا وابعث فیہم رسولا۔ اساں عظمت والا، شان والا، مرتبے والا، مقام والا رسول بھیجے۔ جئیں آ کے مخلوق کوں ݙسایا ہے، مخلوق کوں سمجھایا ہے، رب نال ملایا وی ہے۔ توجہ ہے؟ استاد محترم، معراج دا واقعہ بیان کرݨ ویندے، ہک جھلکی میں وی سݨاواں چا، جیڑھا کجھ میری نظر چ گزرے۔ گولڑے دے تاجدار پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ کول ہک منکر آیا، منکر۔ انہاں آکھیا، حضور، اے ݙساؤ ہاں، ست آسمان ہن، ست۔ کیویں حضور ڳئے تے کیویں آئے ہوسن؟ دروازہ کیویں کھلوایا ہوسی؟ تے ڳئے کیویں؟ اتے دا بھا ہے، فلاں، فلاں، فلاں شے ہے۔ کیویں ڳئے ہوسن؟ فرمایا، تیکوں ݙساواں کہ حضور کیویں معراج تے ڳئے؟ کپڑا چاتا نے، ایویں ڳل اچ پاتے نے۔ فرمایا، ݙیکھ حضور معراج تے کیویں ڳئے ہن۔ ایویں کپڑا ڳل اچ پا کے جھٹکا ݙتے نے، کپڑا پروں ولا ݙتے نے ایݙوں۔ فرمایا، ایویں حضور ڳئے ہن جیویں کپڑا گردن اچوں آندا ویندا کھڑے۔ اے ولی دی کرامت ہے، اے ولی دی کرامت ہے۔ اور آپ نے ݙسائے کہ اگر ولی دی گردن کوں کپڑا کجھ نہیں آہدا تے حضور کوں وی کجھ نہ آہدے ہن۔ اور آپ بیان کیتے نے، علماء فرمیندن، حدیث اندر موجود ہے، جیڑھے آسمان توں حضور ڳئے، علماء نے لکھے، او دروازے صرف حضور دی ذات واسطے ہن، نہ پہلے کھلن نہ بعد وچ کھلن۔ او دروازے صرف حضور دی ذات واسطے ہن۔ جبریل اݙاہوں کݙاہیں کائنی آیا ڳیا، او صرف محمد کریم دی ذات واسطے بݨے ہن۔ اور ݙسایا ڳئے، اے محمد او محمد ہے جیندی مثل نبیاں وچ کائنی، امتیاں وچ کیویں تھی سڳدی ہے؟ جیندی مثل امتیاں دے اندر ہی کائنی۔ اور مسجد اقصیٰ دے وچ تمام انبیاء نے نماز پڑھ کے مشترکہ اعلان کر کے ݙسائے، دنیا والو، اول توں گھن کے آخر تک ساݙے ساریاں نبیاں وچ ایں محمد دی مثل ہے ہی کوئی کائنا، ساݙے وچ کوئی کائنی، تہاݙے وچ۔ توجہ ہے؟ ساݙے وچ کوئی کائنی تے تہاݙے وچوں کیوں آ سڳدے؟ قیامت آ سڳدی ہے، محمد جیہاں کوئی ہیسی آ ہی نہیں سڳدا، کیونکہ رب بݨائے کائنی۔ گولڑے دے تاجدار فرمیندن، اس صورت نوں میں جان آکھاں، جان آکھاں کہ جان جہان آکھاں۔ آخری شعر ہے، تہاݙی جان چھوڑیساں تے اپݨی بچیساں، ذرا سارے مل کے پڑھو چا۔ اس صورت، ہتھ کھڑے کر کے، اس صورت نوں میں جان آکھاں، جان آکھاں کہ جان جہان آکھاں، سچ آکھاں کہ رب دی میں شان آکھاں، اس شان توں شاناں سب بݨیاں، سچ آکھاں کہ رب دی میں شان آکھاں، اس شان توں شاناں سب بݨیاں۔ کتھے میرے علی، کتھے تیری ثنا، مشتاق اکھیاں کتھے جالݨیاں۔ توجہ ہے تہاݙی؟ اے اللہ دے سوہݨے نبی دی ذکر دی محفل ہے۔ میاں مظہر صاحب نے اس سوہݨی محفل دا اہتمام کیتے۔ تساں سارے حضرات ٹر کے آئے ہو۔ انہاں دے بیٹے محمد عرفان صاحب نے اس سوہݨی محفل دا اہتمام کیتے۔ اللہ نبی دے ذکر دے صدقے انہاں دی زندگی کوں سوہݨا کرے۔ اللہ قبر و حشر دی آسانی اور بہترین، اللہ پاک انہیں کوں زندگی وچ آسانی عطا فرماوے، بہترین رزق عطا فرماوے۔ اللہ ݙو جہان دے نعمتاں عطا فرماوے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سچی پکی کھری غلامی عطا فرماوے۔ دوستان مکرم، میرے نال ثنا خوان مصطفیٰ تشریف گھن آئن، محمد سجاد سعیدی صاحب۔ اے میری عادت نہیں، کیونکہ میرا سید خاندان نال تعلق ہے، نہ اساں پݨدے ہیں، نہ پݨݨ ݙیندے ہیں کہیں کوں۔ لیکن اے ہے کہ نبی دے ثنا خوان دی خدمت کرنا حضور دا اپݨا طریقہ ہے۔ آپ نے حضرت حسان کوں چادر ݙتی ہے۔ اے شخص غریب وی ہے، سرکار دا ثنا خوان سمجھ کے ایندی نعت وی سݨسو، تے اگر تہاݙا دل منے، خوش تھی کے انہاں نال تعاون کریسو۔ اللہ دی بارگاہ چ دعا ہے، اللہ تعالیٰ میری تہاݙی حاضری کوں رب کائنات قبول فرماوے۔ وآخر دعوانا ان الحمد للہ۔